جی ناظرین، ساݙے نال عبدالرؤف صاحب موجود ہن، انہاں کول ڄاݨدے ہیں کہ آیا کیا مردم شماری دی اگر ڳالھ کیتی ونڄے تے ایندے وچ نویں ٹیکنالوجی کیڑھی متعارف کروائی ڳئی ہے اور ایں نویں ٹیکنالوجی دے نال عوام الناس کوں کیا فائدہ ملسی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سائیں۔ اچھا، جیڑھا سوال تساں پچھیا ہے کہ میں تہاکوں اے ݙساݨا چاہنا کہ اے پاکستان دی پہلی ڈیجیٹل مردم شماری تھیندی پئی ہے تے ایندے واسطے کچھ نویاں چیزاں وچ ہن، جیندے وچ سب توں اہم جیڑھی ہے او جیو ٹیگنگ ہے۔ جیو ٹیگنگ توں مراد اے ہے کہ جیڑھی جگہ تے انیومریٹر یا جیڑھا بندہ جیں تھاں تے رہندا پیا ہے، اوندی معلومات جیڑھیاں نے ہے او انڈائریکٹ نیٹ دے ذریعے ہیڈ کوارٹر تک پہنچدیاں رہسن۔ ایں واسطے جیڑھے اسی نویں نقشے بݨائے ہن او وی ڈیجیٹل ہن۔ اس توں علاوہ اے جیڑھی سینسس اے ٹیبلٹ تے تھیسی، ہر بندے کوں ہک ٹیبلٹ ݙتا جاسی، اوندے وچ ساری معلومات، ڈیٹا جیڑھا او انٹر تھیسی تے او ڈائریکٹ جیڑھا ہیڈ کوارٹر ساݙا جیڑھا شماریات دا ہے اتھاں اپڑدا رہ ویسی۔ تے اس واسطے جیڑھی اپݨا اسی ٹریننگ چل رہی ہے، ایندے وچ پہلے ماسٹر ٹرینر دی ٹریننگ تھئی ہے اسلام آباد، تے اتھاں او ٹریننگ لے کے ول اتھاں ہر اسٹیشن تے صوبائی اپݨا ریجنل لیول تے جیڑھے ٹرینر ہن انہاں کوں تیار کریندے پئے نے۔ ایں ٹریننگ انہاں دی تھیوݨ توں بعد اے جیڑھے اڳاں انیومریٹرز ٹیچر جیڑھے انہاں کوں ٹریننگ ݙیسن۔ ایندے وچ ٹیبلٹ دا استعمال جیڑھا ہے او ہک ایسی ٹیکنالوجی ہے جیڑھی تاریخ وچ پہلی دفعہ پاکستان وچ تھیندی پئی ہے۔ اس توں بعد اے جیڑھی جیو ٹیگنگ ہے، یعنی کہ زمین دی معلومات۔ پہلے ایویں تھیندا ہئی کہ لوگ پیپر لے کے ویندے ہن، معلومات گھن کے تے ول اتھاں جمع کرا چھوڑیندے۔ ہݨ اے نہ تھیسی۔ ہݨ ہر بندہ جیڑھا ہے او آن لائن ہو ویسی ہک لحاظ نال، اوندی معلومات، اوندا سارا ڈیٹا، جیڑھا بندہ جیں جگہ تے آباد ہے، اس جگہ دے بارے جیڑھی معلومات ہن او ساری آن لائن تھی ویسن۔ اے ہک ایسی ٹیکنالوجی ہے جیڑھی بہت کم ممالک وچ استعمال تھئی ہے تے پاکستان دی پچھلی حکومت دا اے اقدام ہے، ایں کیتے بڑا شدید اور بہترین اقدام ہے۔ ایں واسطے پاکستان ترقی یافتہ ممالک ودے شانہ بشانہ چل رہی ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔